بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، کل مالو نما شکریہ کہ نم تینا سریاب نا عوام تے کہ ٹائم ایترے اور اوتا زیادہ توجہ تخرے۔ واقعی سریاب روڈ نا کاریم مننگ اٹی اسکہ اور مننگ اٹی ہمو طریقے ٹی نہ ہونے کے برابر۔ سریاب روڈ مذاق کے طور پر کاریم تا مننگ اٹی، دنکہ اسہ بندغ اس بش مریک تینا اراٹی یا تینا ارانا مون اٹی اسہ لچغ نا گوازی اس کیک، ہندا طریقہ ٹی او تینا کاروبار ءِ کننگ اٹی۔ The time آ ننا دکاندار تے کارے تباہ و برباد کریر۔ 8 تو آن 9 تو اسکان اونا دکان تے گرائفے، اودے بے روزگار کریر، اودے در پدر کریر۔ داسکان ننا دکاندار تے کہ تو ہچو سہولت اس او تتنے۔ ارٹمیکو سلیسک ریٹ نا حوالہ ٹی، ریٹ ہم داسکان تتنے ننے۔ مسٹمیکو نن اوتیا تجویز کریسون کہ بھائی ننے سرکاری جاگہ غاتے ننے ایڈجسٹ کرک، اگر نے تون ریٹ افک، نے تون فنڈ افک، تو لہذا ننے ہمو ایڈجسٹ کرک، ہمو جاگہ غاتے ایتہ ننے سرکاری آ، نن تینا دکان تے ہموڑے دینہ سر کینہ، تینا دکان تے ہچو نقشہ اس داسکان ننے ملتنے۔ او تینا ترتیب آتے ہرا کہ جوڑ کننگ اٹی ءِ، تینا سرکاری آ زمین تیا، سرکاری آ جاگہ غاتے ٹی کل آن مالو اولیکو وار تینا دیوال آتے، تینا سیفٹی تے اوتے کہ نشاندہی مسنے کہ بھائی داکان داڑسکان تینا دیوال آتے خلبو۔ ننا دکاندار تے کہ داسکان ہچ ئنا ہچڑا کتنے۔ ننا زی آ سر آن سر ظلم مننگ اٹی۔ اولیکو وار ننا دکانک، ننا ملبہ، ننا دکانداری، ننا سسٹم تمام کہ تمام اودے تباہ کریر تہ، ولدا اوکان پد کاریم ءِ شروع کریر۔ داسکان دا 8 تو اسکان اوتا ہچو کاریم سر تکمیل تک سر متنے۔ 690 روپے داسکان نن تون خاص ہچ مذاکرات اس متنے۔ بننگ نا حوالہ ٹی کہ بھائی سبزل روڈ آ 1700 روپے مسنے، لہذا 1700 روپے ننا، 17,000 روپے ہم ننے داڑے فٹ ملنگ اٹی افک۔ تو نن اوتے پارین کہ بھائی لہذا نن کہ سرکاری جاگہ غاتے ٹی ننے سرکاری زمین ایتہ، نن تینا ترتیب اٹ ہندا 1700 روپے نی ہندا ننا روڈ آ زیہا خرچ کرک، پٹ بیری تا زیہا خرچ کرک، اسٹریٹ لائٹ نا زیہا خرچ کرک، پین کاریم سے نا زیہا خرچ کرک۔ ننا ایلو ای کیرہ، ریٹ خوارے کیرہ۔ The time آ کم سے کم ننا 30,000 روپے، کم سے کم 30، 25 سے 30,000 روپے، 25 سے 30,000 روپے ننے ہچ داٹی کم وارے کنپکک ننے the rate آتے۔ ہرا کہ مخلوق آ کیمپ خلکوسر، اسہ سائیڈ اسے ایلو سائیڈ، دا سائیڈ گرائنگے چاہے اے سائیڈ گرائنگے، ہڑتوم آک ننا عوام ہننگ اٹی۔ چا دا سائیڈ عوام ارے تو عوام مننگ اٹی، اے سائیڈ ہم ہندا عوام مننگ اٹی۔ سراسر ظلم مننگ اٹی۔ ہراڑے کہ سرکاری آ زمینک اسر، ترتیب آک اسر، شاید اولیکو وار ہمو سرکاری آ زمین تے دروس، ولدا اوکان پد ایلو اسکیم آتے برابر کروس، تینا ترتیب آتے برابر کروس۔ ننا کارے دانا زیہا ہچو دلچسپی اس افک، ننا انجمن مرکزی۔